اوست احوال۔ اوستی نمایندہاں گوں بلوچی زبانی نامداریں گشندہ عبداللہ ثنائی حالپرسی کتگ۔ زیکیں روچا اوستی جنرل سیکرٹری وفا بلوچا گوں اوستی نمایندہ درویش عزیز، ارشاد خیال، مجید بلوچ و شہداد شادی ہمراہیا بلوچی زبانی نامداریں گشندہ عبداللہ ثنائی حالپرسی کتگ۔ عبداللہ ثنا باز دیر انت کہ جگری نادراہی آماچ انت۔ لہتیں وہد پیسرا کراچیا آئی علاج اوست ویلفیئر آرگنائزیشن و بلوچی میوزیکی پروموٹر سوسائٹی نیمگا چہ کنگ بوتگ، بلے 2 ماہ بیت یک بری پدا آ نادراہیا گور جتگ و ناجوڑ انت۔ ہپتگے پیسر کراچی ء ضیاءالدینی ہسپتال ء پیش دارگ بوتگ و ڈاکٹرانی ہمے گوشتگ کہ جگری آپ زرتگ و علاج کنگ لوٹیت۔ ڈاکٹر ء ماہی ء دوا و درمان داتگ انت۔ آوکیں ماہ ء 15 تاریخ ء یک بری پدا ڈاکٹر ء پیش دارگ بیت۔ اوستی نمایندہاں عبداللہ ثنائی ہمراہداری واسطہ دلجم کتگ و پہ علاجی واسطہ اوستی میڈیکلی ٹیما آئی ء ہمراہداری کنت۔ چہ بلوچ راجی مدد و کمک ء دزبندی انت عبداللہ ثنائی کمک و مدد ء الم بکن انت و آئی جان سلامتی واسطہ دعا بلوٹ انت۔ شرمندیں چاروکاں، کجا ہم بلوچ دوزواہے اگاں عبداللہ ثنا ء کمک و مدد ء کنگ لوٹیت تو اوست ء جاگیرانی داتگیں اسکرین سر ء نمبراں یا کہ تچکا آئی ء سر ء اکاؤنٹ نمبر ء گوں شما ہم رہوت کت کن ئے۔ و امید انت کہ بلوچ ء یک رندے پدا عبداللہ ثنا ء جان ء رکینگ ء واستہ وتی کرد ء پیلہ کن۔ اش اتاں مرچی حال احوال۔ جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔